لیلا گھدے تے گھن، ہݨ رکشے تے لݙی وینے، اے جوان ساݙے نال چڑھے وینے۔ لیلے بس گھدی وینے، اے ݙو گھدے سے۔ اے ݙو لیلے گھدے سے، اے گھدے سے 65، 75 ہزار دے ݙو لیلے۔ ماشاءاللہ لیلے ٹھیک مل ڳئے ہن۔ السلام علیکم، میں احمد جامد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی منڈا۔ اڄ دا ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے۔ اساں آئے ودے ہیں دنیا پور بکرا منڈی ہے۔ جیڑھا بھی چینل تے نواں، چینل سبسکرائب مار گھنے، فیس بک پیج تے فیس بک پیج کوں فالو کر گھنے، لائک کمنٹ کر گھنے۔ اڄ تک منڈی دی صورتحال او تک ݙکھینے، قربانی ہو کے نیڑے آ ڳئی ہے۔ تک بکرا، بچھڑا، جے جے تک ݙکھینا تاں اڄ ویڈیو نال جوڑیا۔ چلو اڳاں چلو۔ صحیح ہے۔ ویور ایݙو لیلے تے ݙیکھو، عید مبارک لکھیا ہے۔ ویور لیلے پئے گھنن، چاچو اور پتہ ریٹ ٹھانن کہ کیویں۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیویں منڈی اڄ کیویں ہے؟ ٹائٹ ہے؟ کیا ہے چاچو لیلے گھندے پئن؟ کوئی سودا بݨدے یا کوئی نہ؟ چاچا بازار کیویں ہے؟ مندا ہے، سستا ہے، کیا ہے؟ مندا ہے؟ ہاں؟ ویور ایں جوان کوں ݙیکھ، اپݨے ٻکریاں کوں گھاہ کھویندا پئے۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اڄ منڈی کیویں اڄ دی؟ مندا ہے اڄ؟ 70 ہزار والے 40، 50 ہزار روپیہ۔ جی۔ بڑا ماشاءاللہ سوہݨا لیلا ہے۔ ویور ٻہوں ہی منڈی زور دی ہے، بڑے زور دی منڈی ہے، چیک کرو۔ بڑے زور دا رش ہے دنیا پور ساݙے شہر وچ۔ یہی روٹین ہے، تہاݙے نال شیئر کریسوں۔ آؤ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، کتنے لیلا آتا ہے؟ ہاں بھائی جان، کتنے لیلا ݙیکھو؟ ریٹ کیا ہے منڈی دا؟ مندا ہے۔ بھائی، کتنے کوئی نہ کچھ نہیں پیندی۔ چلو، والا ہݨ کتنے دا ݙیندے؟ 30 ہزار دا۔ ہر جگہ دا۔ چلو، اساں کوں ٹور پئے کنوں ول واپس نہ ول نہ ملاقات ہے۔ ٹھیک ہے۔ لیلا ݙکھا بھائی، لیلا دا ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ مہندی شہندی لئی ودن۔ مہندی لئی ودن کیونکہ بس چاند ݙینھ دے مہمان۔ وی آئی پی زور شور ہے۔ ویور انہوں تے ݙیکھو لیلے تے بڑا وی آئی پی گڈ، ماشاءاللہ بڑا خوبصورت منڈی ہے، چیک کرو۔ بڑا زور دا رش ہے۔ پیارے پیارے ویور لیلے بکرا، کیونکہ عید آ ڳئی ہے نیڑے۔ اے ݙیکھو ٻہوں پیارے پیارے۔ بڑے سوہݨے سوہݨے لیلے۔ بڑا رش ہے، چیک کرو۔ سر، کیا ریٹ منگدا پئیں ایندا؟ 56؟ اڄ کیا روٹین ہے؟ ہلی ہے؟ سݨا سوترا، کیا حال ہے تیݙا؟ کتھوں آیا ودیں؟ ٻکرے ماشاءاللہ ٻہوں اچھے ہن جوان دے۔ اللہ دی خیر کرے۔ اے منڈی آلیاں واسطے کیمپ لڳیا ڳئے، تاکہ اتھے آ تے ٻہہ ونڄن، جیویں ٻیٹھن تے وپاری کھولن تے فیر او ٻکرا ہی ٻکرا نظرسی، کیونکہ اتھے جمعے جمعے لڳدی ہے ٻکرا منڈی۔ ہک ماروں ساݙے علاقے دے نزدیک ہی منڈی ایہا ہے۔ اے سوہݨے سوہݨے لیلے، ہر قسم دی نسل۔ لیلا گھدے تے گھن، ہݨ رکشے تے لݙی وینے، اے جوان ساݙے نال چڑھے وینے۔ لیلے بس گھدی وینے، اے ݙو گھدے سے۔ اے ݙو لیلے گھدے سے، اے گھدے سے 65، 75 ہزار دے ݙو لیلے۔ ماشاءاللہ لیلے ٹھیک مل ڳئے ہن۔ ہݨ ڄلدے ہیں اڳاں تے اڳاں جی روٹین دا شیئر کریں۔ چلو، چلو، چلو بھائی جان، چلو، چلو۔ بس گھن گھدے نے گھدے۔ ویور لیلے گھدے تے گھن، ہݨ تک اتھوں منڈی دا حال چیک کروں۔ ݙیکھو ٻہوں ہی رش ہے، ٻہوں۔ ݙیکھو بڑی موٹر سائیکل دی بڑی تعداد کھڑی ہے، موٹر سائیکل دی بڑی عوام ہے، پیر رکھݨ جگہ کائنی، بڑے زور دی منڈی ہے۔ ٻہوں وی آئی پی مال ہے، زبردست۔ جوان پسینو پسین تھیا ودے۔ چاچا کیا حال ہے، ٹھیک ہو؟ بڑے زور دی گرمی ہے تے بڑے زور دی منڈی، زور شور منڈی کوں۔